السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے توں پہلے درود و سلام، اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ صدق اللہ العظیم۔ خاتم النبیین رحمت للعالمین دے در توں، بلکہ اوندے روضے دے قریب قریب انشاءاللہ تہاکوں میں زیارت کرواں پیا مسجد نبوی دے اندرونی حصے دا۔ الحمدللہ رب العالمین، میں شاید انہیں خوش قسمتیں دے وچوں ہک ہاں۔ میکوں میرے سوہݨے نبی خاتم النبیین رحمت للعالمین دے روضے دا دیدار نصیب تھئے۔ تساں وی ݙیہدے پیو، میں وی ݙیہدا پیاں۔ میں 2 سال توں سعودی عرب دے وچ مقیم ہاویں، میرے نصیب وچ نہ ہئی، میں نہ آ سڳدا پیا ہاویں، جتنا ہی میں کوشش کیتے۔ دنیاوی دولت میکوں سچ پچھدے ہو مجبور کیتی پیا، ایݙے میں نہ آ سڳدا پیا۔ آخر او چیز تھئے، اے تہاݙے سامݨے مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ تے ݙیکھو، میرے کولوں انجے کوئی الفاظ کوئی نہیں جو میں خاتم النبیین رحمت للعالمین دے شان اچ بیان کر سکاں۔ میرے کولوں نہ علم ہے، نہ میرے کولوں انجے الفاظ ہن۔ بس تساں دیدار کرو، ݙیکھو۔ میں تہاݙے نال وعدہ کیتا ہے، مسجد نبوی وچوں تہاکوں میں لازم زیارت کرویساں۔ ݙیکھ گھدے وے، ݙیہدے پیو مدینہ شریف توں مسجد نبوی، حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا روضہ مبارک۔ میں دعا کرنا اللہ تعالیٰ دے حضور سارے میرے ݙیکھݨ والے بھراویں دے، جیڑھے جیڑھے تک اے ویڈیو پڄے، اللہ کرے انہیں دے نصیب تھیوے حضور پاک دا خاتم النبیین رحمت للعالمین دے در دی حاضری۔ اللہ تعالیٰ سارے دے نصیب کرے۔ میں پہلے وی تہاکوں اے ڳالھ کیتے، میرے کوں نہیں آندے الفاظ استعمال کرݨ، میں بہت زیادہ نروس ہاں، سچ پچھدے ہو۔ میکوں نہیں علم، میرا دماغ تے زبان ݙوہیں متحد ہوون نا، میں کجھ ڳالھیں کراں تہاݙے نال۔ میں کشے نہیں الوا سڳدا ٻیا تہاݙے نال، بس دیدار کرو۔ اکھیں دا ٹھنڈک، دل دا جیڑھا ہے نا سرور، اے او جا ہے، ہر مسلمان دی خواہش ہے۔ خوش رہو، دعائیں دے وچ میکوں یاد رکھو۔ ملسوں انشاءاللہ بہت جلد تہاݙے نال پاکستان دے وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔